سنانا في الله كور ربطي أفكرية أفكرية بيكون تغنية ربان تتكوح المودة سيدو دا إنو حسكو كقوري وبلا قدية دا إيه وحال إذين سياسينا واكا إساقو إسياد برينة نبتك قفل دي إنا حقال نبتك قفل دي كورن كرا نبتك قفل دي كارتان ميري محتساهم إرور كوديو مدافع لغو قراعيو إنا حقال نبتك قفل دي مركا وحبات شرا إيوح شرا مشيق إنا بانت يبرا بغاندها إلى بلا قضيات أين المحي تساقو عطين السا ويعدون يالو بانتي إيا مشاكتين نوك لصارو مشاكتين دا عير قابل تقاو يعدون يالو نوك لصارو كور رمضي ميانا بجساهي نوحجسو أينو أركينو ميانا يهين يا مركا كاسو ميران ayaa hadaba isaaq haysta oo isaaq dhigaysanay intay ka dhigaysanayaan inay bilii aadna noqdaan waa been xalatay isagu isaaq isku urursan oo ka shaashaaho iyo wax noocaas u doonay been idin sheegi may aan kunta idin sheegi inta ay qabyaalo taagan tahay sidaan u waday baan anagu soo galay cadawga gudaha bay sheegay oo ayaa ninkii meesha ku hoogay di adawga aamusan bay sheegay adawga aamusan beed garansan ila waa ka qarinayaan waa samaro saasay dadku kala saasaaraya marka ilmaa dahayaan dowladna ma hayno inaguna isma hayno waxaynu haynaa waa beer iyo ina bile iyo ciyaalka yaree tiktok yani di sheegmay beeli di sheegmay nimankiina caas way ka kaxayn weyn ee nafci caas u geysay iyagoo yaacaya rag iyo dumar ordoysa idinkoo nool bildhimaintadiyo dabaqyo fuushaan isa soo daadiyo oo qora nawdka wixii isku disheen dardaarankii siisankaan isku dilay nin cala soo la yaado hooyo meoyo aabe malhowa ayaa noo yimiyo afkayagii shir baa nala barayo waanu yaabannahayo waa sidaa iyo sidaa marka qoraysaani dardaarankan iska qor laakiinse nin anigu nin ka tegaya jaandhee iyo nin luqadiisa aa bedelaysa wallaahi miyi ama cala soo u yeedha ama ciyaaro weero u yeedha idinka idin taalla laakiinse waynu kala baxaynaa inaguna asal iyo bil asal baynu kana qaar jaamac muuse jaamac waa xukuma waa way sugnaa inagu qaar shoon baa wax siisa waxyaala fara badan baa dhacay oo isu loognaa inagu beyan ilaahiyna inagu sheeg innagiiba been iyo propaganda iskula nool qaar waa la shidaya qaarna waa la shirabaya xabaqlayaashii baa la wataa mee qaranka been miyaan ahayn markaa bal waxaad ku dagaalamaysa nin walaba naftaada weydii ma jirto nin ka jawaabi karaa wallahi idinkuma jiro bal maxagaad socotaan maxaad u dagaalamaysaa ii sheeg ma guri baa lagaa haystaa ma naag baa lagaa dhacay maxaa walaalkaa baa la dilay ma aar baad wataa ma jirto waxay kaaga dhegitantay laascaano laascaanooda yaa lahay dee dhulbaanta marka maxaa ku soo baxaya nin artee marka qabiil yar jifay yar oo dhulbaanta oo aynuon isku mid nahay oo isku laajad nahay yaa bedelaysa laajadeeni maanta dee waxa la nin walowba waynaad caruurtii reerahana u geysaa intaad ka kaxayso raxan weyn u geli مرا اف ماي ماي قال غاتي بي اف ماي ماي قال ملا الغاتي كاو جاي لكن سبحان الله وطن وح بلي ادني وكون نولان كرو لو ودا جو كرو انو ماركو مانجت وحنا مرينا عيالا ويرو عيالا جاي توشش يا قرن يا قشابير كو شقايستا ونكا دادو نصيب بكاغي و كو سو بخاي يا الى سلا يش ayaan diyaarada u dira halkaasuu maraya itiraaf baynaanu socon qaran baynaan doonayn waxaynu wadnaa waa propagande
إنكِ باتيجي نكذا كلاي العشنة قاربا حابا لقديك تا وين سوغنهي وحبي نوما كلا قصونا قار هرك نلتشوغا مشهر كقعتا والله بلبي مشهر قعتا أو حلاله وحيهين عبد كرناي إيه كرناي يهين وحصونا ونوبلي إنا تبوتاوي بانو شري وين نوبي ويحبي نوما كلا قصونا وحينو كلا قصونا مشرى إنا صلوب بيلها مكي عشرة أي هوس ليه سينا وفير سطان يعني ما بقف مريء أي إيه سيرو يعني وحكولة الدولة تكونفريد ما شرتين بابا بينا يعني ما شرتين يعني هو يسود ريا إنا كه ريا عندك هن وواحد وشيء جيو هذا هو كل هذا درس هذا مرة على الرجل إنفورماشن لو جيو بل هو كاسيد وكو هذا بدأ إلا أنا طبعا عربي يلا ماينه وهو عربي دود عربي دود وكوا ما كرناي صار عرب ديس وكا شاينا كان إمك هاي صح حسن الشيخ أيوة هاي السجى هي أبيه توند ما ملومة أنو بو أون لا هي هي اللي قدر يشري بخارجس أون لا هي وتوان تي فايصل بنت هي بروباغاندا هي قبيلة وحنا هاي من مساريف ست أنا قلت أقول شيء ما كرنا إسا، واحد كهذا له هاي، شلي الله باتنك أفرج الله تنك يحبلو ده راس كعها، الله رافعي، إيه جميل اللي هو نسيت دون اللي جيري، إلا علم كيف فيه جوجل، بالكور، كوا سو كهذا له، رجع هني على ساري مقابل، مش، يكون مغير، واحد كده دكتي، ده ونوكو، بس ده هي بريس كل عني عبد ولي قاسي، هبل كلام، هبل كلام، وكل عني كينيا. كل شيء ما كان يستاهل قرن دخله ايه مسوي شيء ايوه اللي قال كرامك مين اللي بتشاه معجزه مين هي مركا كاسو ميران اي دونيا امد افكيد انو كحدلو امد افكيد المادر هيا انو كحدلو دونيا واكو مركا تاسنا واتا مدة كله يعني إذن هيا وحوي مدة كله يعني إذن هيا وحوي صح هدي اللي فري سنوي هدي اللي فري سنوي وقف سويدين ويا وح خلدن يا أنت خلطة يا صدى وخلدن حي وقرن ويا حتى ما قرن أيه كريسي مل الله ملو كهيم وقعد تاع هدي قصكو انتو سويدين واي وراد وحباي مرايا لا ما عرره ولا سويدي او سؤال بلا سويدي وروح على السدي والسعوده محاي كدعه محاي كبل عبني سدي وبل عبني محاك عيي سدي وكعر بل انت ابي سويدي قول بهانت ميوخ كدريا مسوى لا كدريا هو سؤال ولا كدريا ولا لا ولندور كودي اللي بدري وعيلا نقول وكشيكي برسام حقيقي نكي نكت الحرض ونرجع إيه ده ما كيانو نري ده عين كري عين كنا وأنا والله وقاس والله قارين كارا لو قاعد يرجع سال قبسي أبي ينام بين سوشي وحيرة وري أنا الله ينعيا نمان ما ضح طوبا أيه دلي برتمه هم مجال ده أم بلبود دلي يا هالكنا من التريف تاجي يا هالكنا بليس إلقى من السمش ما كان ميا لقى كدرية مسوي كدرين إنك صلا الله كلا أيه يا أبي إيكيو جداً بيها هبل كي هدراو يا شيخي ساج كصباحي إنا كيرا عنا كحيرين المادرة هي وحلوها هلا يمي أجرنا لسا بحين البيت يسوي شيء جينا مركب مركب أنا كساو جلسو أيام كلها شو جي يقولي جاي جي إن كوا دون ولانا هنا دينا در مية لي أيام بمية لي أنا يسلم مية لي يوم توسك كذا نيرة هديك خلاه ده حابة ده سؤال هلا دشلون أنا قلت هذا الشيء وكما تبيستي وأنا تي قدام بيسي وأنا المسج كي تبي قدام بي عن الصوت ترى إذا ما داير يقولي هذا لقى صوت حير يو المساكين تهو يو يكدو هي إسلام بناء كيما طلع إسلام تي ماذا إسلام تسوى حلاه ده وين تسوي وين تسوي بيتري إنا القرآن الله إنا كل باي هري نكاه الله يسوى حيو يا إسلام أي إسلام تي ماذا والماذا إسلامتي وانا حيان والله وانا حيان
وانا حي سلانتاس بلينا دقيس إلما ده هيال وهويو وحيلا دوين تسوري ومبهني مانتا وارهويو دي ماذا وانو يابنية سلانتي ماذا سلانتي واي سلانتي إلما ده هيال وان واي سلانتي وين واي سلانتي ما هيو سلانتي بلا زي كوتشته ما هي سلانتي سلانتي ما هي نو سلانتا كبرورن استا سكينه ده بل داير على سوقن مركو دافشيل عاي يشيل حدعه على ودا كنت او غبر برن غوبلدان الهي هي كعليو يشيل وا نينك من نيمه سومالي كسو هرجيدا وا نينك ال شباب مالغليا وا نينك كوفر سومالي بربرنيا وا نينك كودولاي اوغليسي وا نينك كودولاي قاتوميسي وا كد اسا يعني اني داوده كنقدا نين هابر اولا او ميديا كجيره كمجيرو وأنا ما كا وطاري إن يارا ويرا دايو أي هبر شاب يا إحياء عيا وحلا عليه وحي جودب تاكو فلايا إد جور جودة جويستو تاكو فلايا وقارن لايرو لكن سو حد يشيء غير حبت حبت بالله سو قاضي ياو إلى دعوة دوم إما كي بدني كي أبري يوني سيل دري جوت سيدة كي لغو بدري وهبر شاب اسمه والله يا إدو كي يهيك قارن مايو والله يا الدوغات والله يا امك مركه لقبتو وحوغان يا وارهاد انت كلا وامير لي مركه لقبتو لي وارهاد خالد باي هيدو توانا لا سوق ما لا سوق سبع سنه والوطن احنا على قصد دي والبيت اللي سوشا كان نعرفش عليه واتر انا قال لي قصد وتر انا قال لي ليش ليلى يا المايت انت وحال ايدي كدغيا بولا كو دحايسا سمرون بي كوسو غنان ديا درو سمرون نيكي تلوه يا ساشين دوفي يا سيد حيلة ويدي كوسو مقين حابو حابو الربا حابو انت استو عيد ما يمكن دي اي ديال جروبين سوين اسن او ليدين ليدين بحيا عدو غا امسن عدو غا امسن بالا بحدين اوغاد ولي لاجل نصو شعب صارين وما يسوق جرين ده قلائل تيب نكي أفيان كي كل مية يلي لكن سوى مكة إساق شاك تقوط هل ضي يجي يسوق كيه وحل يدين يقانا عدو قاموسا دون يين وساق شبه يدين هايستان لكنا حقا نحابا لدي كده جاية دينو عن سفرة عدوكم دينو عن سفرة دينو عون بسرعة انت سوى لدي ساكي سوق لسي سوق بسموه ايه انت سنة دي كيكت غيا ما قرانا يسا انت ايان دي كيكت غيا وحكالا او ورا كوانا دركتا وانا يان ادين شاقي وحمناشا كالصعودا ان دول بهانت او تاقي يا حق او هالكا او تاقي يا انو الدفاع دول نفتي سيد دقان كيس حق بانو لي عد كرام المكرتاني مجر يتطا بعدل يظلم اوت سو سودا او لغري انا لاهين لو سوود وي انو دغي ور عرورتي لعشله لكن سبب وحيرا مرتبه ما اورنن انا ولا تشانس وجود